السلام علیکم دوستو، کیا حال ہے؟ اڄ عید دا ݙینہوار ہے، چھولے ڳول آئے ہیں، ݙدھݨی لئی پئے، ݙدھݨی۔ دیسی سرائیکی دی ہک ݙدھݨی ہوندی، ݙدھݨی، چھولے دی ݙدھݨی بݨیندے پئے ہیں۔ انشاءاللہ تساں دوستیں کوں اساں ہک ݙکھا گھنوں اور ڈھیر ڈھیر ساری طرف کنے تمام دوستیں کوں عید مبارک۔ اور جیڑھے دوست ݙدھݨی کھاوݨا چاہندے ہو تو ویلکم، تشریف گھن آؤ، چھولیں دی ݙدھݨی لیندے پئے ہیں، شروع کریندے پئے ہیں۔ ابراہیم خان تے اپݨا عبدالرحمان خان بݨیندے جڑیندے پئے ہن۔ بس بھا لاوݨی ہے تے بس ݙدھݨی تیار تھی ویݨی ہے۔ مارکا پئے ویسی کھاوݨ دے اتے۔ اساں ولا وی اپیل کریندے پئے ہیں، کوئی دوست ساݙا کٹھے کھاوݨا چاہندے تو ویلکم، تشریف گھن آوے ݙدھݨی۔ تیل لا رہے مولیا، ݙدھݨی ڄما رہے۔ پکڑ کو، پکڑ کو، پکڑ۔ یہ چل، چل، لکڑ جا۔ لکڑ کو، لکڑ جا، سی۔ او، لکڑ کے وچ۔ لکڑی چاہے کریندے ہو؟ یہ بھائی، کوئی تو سیک رہے سو تو ہے۔ اچھا۔ ہاں۔ بھا لڳ ڳئی ہے مارکا، ݙدھݨی تیار تھیندی پئی ہے۔ آہا ہا، چھولے، چھولے، چھولے۔ دوستو، نظر آندی پئی ہوسی، ݙدھݨی شروع تھی ڳئی ہے۔ اپݨا چھولیاں کوں بھا لا ݙتی سے۔ ماشاءاللہ۔ پاݨی سیو کرݨی نہیں لڳدی۔ ابراہیم خان تے جیڑھا ہے نا، مولوی صاحب ݙدھݨی تیاری شروع کر ݙتی ہے، دھواں شدید آندا پئے۔ لیکن دوست ٻئے وی کٹھے تھی کے آندے پئن۔ اپݨا متھا ݙتی پئے ݙدھݨی دے اتے۔ ایݙو اپݨا رفیق بھائی وی آ ڳئے، غفار خان وی آ ڳئے۔ تے ایویں اے ٻیا شہزادہ عباس خان جاڑا صاحب تشریف فرمائے سی۔ ݙدھݨی تیار تھی ڳئی الحمدللہ۔ چھولیاں دے اتے پئے ڳئے مارکا۔ سارے کنے زیادہ ماما عزیز کھادی ویندے۔ او بزرگ ٻیٹھے وے تھیا۔ ایہو تھیوے سارا۔ ہی ڳولیندے ودن نا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙدھݨی تیار تھی ڳئی، چھولیاں دے اتے پئے ڳئے مارکا۔ اساں ولا وی آہدے ٻیٹھے ہیں، جیڑھا بھرا کھاوݨا چاہندے، ساݙے کولوں لنگھ آوے۔ اڄ عید دے ݙینہوار مال کوں پیتی پیو، میں تاں ݙدھݨی کوں۔ اچھا۔ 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 ایویں۔